کردار آ اخس کہ نن ہیت کین کنا خیال کم مرورک۔ اونا زبان آن علاوہ انسانیت کی خدمت، سوشل انتئے کہ دا ننے آ ورنا مارکوک بریرہ، اونا نن تو ہیت آتے کیرہ، گپ آتے کیرہ تو اللہ اونا اے دنیا ءِ جوان کے۔ ببک جوان انگا اگر کائک ہم اوتے کہ پن الک کائک تو الحمدللہ اونا پن ہمیشہ زندہ مریک۔ تا اینو ڈاکٹر صاحب بس اسک کنتو، ڈاکٹر سلطان صاحب ہموڑے بیٹھک آ بس تولوک اسن، کنا مچہ نا ایلو اس، او اچانک بسک۔ کنے خیال 15 سے 20 منٹ ملا کنتو توسن تنیا وہی او اسن گپ شپ کرینک۔ تاریخ نا حوالہ ٹی کنتو گپ کرے، ہیت کرے، بھاز خوشی مس کنے۔ ای تولف خالی بنف تینا زبان نے، تینا تاریخ ءِ۔ الحمدللہ ننا براہوئی زبان دا داسہ نا زبان اس اف، تاریخی زبان اسے۔ ای تولیوہ وخت وخت نا تینا ادیب آتو، ہرا تاریخ دان تتو، تو الحمدللہ خوشی ہم مریک ننے کہ ننا زبان داسکان گم متنے اور انشاءاللہ گم مفک۔ دا ننا لمئی آ زبان ءِ، دانا کہ اثاثہ اسے۔ ہر کس تینا زبان ءِ گم کرے، سمجھہ تینے گم کرے۔ داسہ دا ایڑ تولوک اس، ای مچہ نم بارو اٹ ہیت کریٹ کہ بابا نما جند ئنا داڑے براہوئی اکیڈمی دا تو دنو سہولت الوک اور افک ہم۔ داسہ ای اسہ گورنمنٹ نا ایلو سریٹ بندغ اس، ہندا ہیت کریٹ ای تو تے کہ انشاءاللہ کنا ہندا کوشش مریک کہ نما کہ اسہ نم کہ جند کہ نما براہوئی کہ اکیڈمی اس جوڑ کے۔ انشاءاللہ مونا ہیت ہم کیوہ تاکہ داٹی کہ ارے ننا ادیب آک، داڑے ننا انت اس کہ شاعر ارے، دا مکالمہ کروک آک اریر، اوفتے فائدہ اس رسینگے اور دا ورناک ننا دافتان ہیل کیر گڑاس۔ کنے نا ورنا تا گزارش ءِ کہ تینا دا زبان ءِ انت اس کہ دا ننا پروفیسر تولوکو، دا ننا تاریخ دانک لکھوک تولوکو، تو دافتے نن ہم سپورٹ کینہ۔ اسہ ای اینو حکومت ٹی it کنا حق مریک، فرض مریک، ہرا کنا زبان ءِ اسہ جاگہ سے آ ہائی لائٹ کیک تے تیوی دنیا ٹی، تو ای سپورٹ کیوہ تہ، انشاءاللہ ضرور کیوہ تہ۔ ای بھاز ٹائم ہلپرہ ای آ نما، نما بھاز بھاز مہربانی۔ اللہ نمے عزت ایتے، انشاءاللہ ای تینا سنگت آتون رابطہ ٹی اریٹ اور مریوہ، مونا انشاءاللہ نا کوشش کیوہ کہ اسہ نمے جوان اسو، اسہ ہندنو حال آ جوڑ کیوہ ایتیوہ۔ بھاز مہربانی۔ شرفمند آک کہ ڈاکٹر ایم صلاح الدین مینگل صاحب کنا استاد مسنے۔ استاد ہمیشہ اسہ باوہ سے نا حیثیت تخک۔ ای اونا حوالہ اٹ اخہ خدمت کیو، ولدا ہم مچٹ ءِ۔ صلاح الدین صاحب نا علمی، ادبی، راجی خدمت آک داخہ در بھازو کہ ہرافتے احاطہ کننگ مفک۔ صلاح الدین صاحب اسہ شخصیت اس الو، بلکہ اسہ شخصیت ساز و اسہ عہد ساز و انسان اس اسکہ۔ براہوئی زبان، براہوئی ادب، براہوئی کلچر، براہوئی قوم، براہوئی علاقہ کن اونا خذمت آک ہنداخہ در بھاز ءُ کہ اگر صرف وخت ئنا اندازہ ءِ خلین تو اسٹ اس تینا زند ئنا گچین آ 50 سال ءِ تینا دا خدمت آتے کہ ایتے، ہرا اسہ بھاز بھلو گڑاسے کنا پارہ غا۔ تو ظاہر ءِ دا 50 سال ءِ دن آسانی اٹ احاطہ کننگ مفک۔ نن اخہ کتاب لکھین، اخہ دفتر ملن، دو کہ ارے ہموفتیان ہم مونی ءِ۔ لہذا ہنداکان براہوئی اکیڈمی ءِ او ہرا اسہ مینار آ، ہرا اسہ ٹل آ سلیفینے، نن اونا ہمو خدمت آتے ہرسا بھاز انگا محترم آتا، اونا خڑک ئنا تا خواہش نا رد اٹ اور ضرورت ہم ہندا اسکہ کہ نن اسہ ہندنو بنیاد اس شاغن کہ ایماندار ڈاکٹر ایم صلاح الدین مینگل ایوارڈ صرف بیرہ اسہ وار مف، بایدے ہر سال ہندا دے آ مرے کہ the doctor M صلاح الدین مینگل نا ودشت دے۔ شرفمند آک، داڑے ہیت تو بھاز مس، ای بھاز نما ٹائم ہلپرہ، انتئے کہ نم بھاز صبر اٹ، بھاز استحکام اٹ، بھاز سگ اٹ سہب انا ای دا محفل ءِ خنارے، ہرارے، بنگرے، تو ای تینا تقریر ءِ مختصر کیوہ۔ البتہ داخہ در نما خذمت اٹی عرض کیوہ کہ براہوئی دا ڈغار نا زیہا اسہ بھاز قدیم ءُ او کل آن زیادہ عمر تخوکو زبان اسے، قوم اسے، لہذا داڑکن خدمت کننگ نن اخہ در کین، نن ہموخہ در کننگ کتنن، ننے بھاز خدمت کروئی ءِ۔ تو ای کنا خیال پہ ہنداڑے نما اسہ وار ولدا کل ئنا منت وار it. نما بھاز بھاز مہربانی، نما شکریہ۔ است ئنا حب اٹ اللہ چاہک، اور خصوصاً دا ورنا تے ای خنوہ، ای بھاز خوش مریوہ کہ داسہ براہوئی زبان و ادب ضرور زندہ مریک۔ نما مہربانی۔ کل آن مست ای شکریہ پاوہ براہوئی اکیڈمی پاکستان ءِ، اور اوکان پد پروفیسر ڈاکٹر عبدالقیوم سوسن صاحب نا شکریہ، اوکان پد کہ ہرا باسک آکو براہوئی اکیڈمی نا سنگت آکو، اوتا شکریہ، اور داڑے تولوک ننا شاعر آک، مصنف آک، لکھاریک، ہرا کہ براہوئی قوم انا خدمت کیرہ، دنکہ داسہ اسہ بھاز ہنینو شاعری اس کرے، دا شاعر آک تولوکو کل۔ اور ایلو ہرا ننا سنگت آک مر و خڑک آن بروک آ علاقہ نا مخلوق نا کل انا ای شکریہ ءِ ادا کیوہ کہ او بسر اینو دا پروگرام اٹی ساڑی مسر۔ کل نفس ذائقۃ الموت، ہرا بندغ بسنے دا دنیا ٹی لازمی اودے داکا ہنوئی ءِ، دا اسہ اٹل ءُ فیصلہ سے۔ ننے کل ءِ داکا ہنوئی ءِ۔ لیکن بھاز ہندنو بندغ مریرہ کہ دا دنیا غان کارہ، لیکن او ہمیشہ یات سلرہ مخلوق کہ اونا کاریم، اونا زندگی نا ہمو خدمت آک مخلوق کہ، ہمو علاقہ نا مخلوق کہ خدمت آک، ہمو جوانیک یات سلرہ۔ ای سمجھوہ دنکہ ہر بندغ تین کہ تو زندہ ءِ، تینا ارا کہ، لیکن ڈاکٹر ایم صلاح الدین مینگل صاحب او کہ ارے مخلوق کہ زندہ ئس۔ ہر فیلڈ انا، ہر علاقہ، ہر ایلو نا مخلوق تو آخری ٹائم اسکا کہ اوڑتو اسٹ تو ہراسٹ کہ اودے فون اس کریکہ یا فون اس بسکہ، اودے پورا حوال کریکہ، ڈیٹیل it اونا حوال ہلککہ کہ انت کننگ اس، ماک نا انت کننگ ءُ، انت خواننگ ءُ، پی سی ایس کریفتا، سی ایس ایس کریفتا، دانا داڑے ایڈمیشن ءِ کریف، دانا داڑے داخلہ ءِ کریف۔ او ہمیشہ تعلیم نا زیہا زور تسکہ کہ ننا ورناک خوانر، تعلیم کیر۔ تو دنکہ نمے سما ءِ اونا زندگی نا زیہا داڑے بس مخلوق ہیت کرے کہ او امر تینا زندگی گدریفے۔ تو تینا ہرا ٹائم کہ ہنا اسلام آباد آ ایڑے بھلو کچ اسے ٹی مخلوق کہ نوکری تس، تقریباً 35 40 بندغ ہمیڑے ایڈجسٹ کرے اسلام آباد اٹ، بلوچستان نا بندغ، سندھ نا، ننا علاقہ نا ہرا کہ، بھلو اسہ کتاب اسے اونا زندگی، بھاز بھلو ٹائم اس ہلیک۔ اور ای بریو اگر براہوئی اکیڈمی آ تو براہوئی اکیڈمی اگر اینو جوڑ مسنے، داخہ کتاب اینو شائع مسنو تو اونا وجہ غان مسنو۔ نہ تو ہرا ٹائم کہ او براہوئی اکیڈمی نا چیئرمین الو، سنگت آک کل سما ءِ، ادیب آک، دانشور آک داڑے تولوکو، براہوئی اکیڈمی نا کتاب آک اسٹ اسے نا بیٹھک اٹ تموک اسر اور مشان غرق اسر۔ اور اسہ اجارہ داری اس کاریم اس براہوئی اکیڈمی نا زیہا۔ اور داسہ ننا کوشش ہندا مرے کہ براہوئی اکیڈمی نا ذاتی اسہ بلڈنگ اس مرے، نن براہوئی اکیڈمی نا کہ ہرا موجودہ چیئرمین ءِ، نن اوڑتون اوار ان، ہرا کہ براہوئی اکیڈمی نا سنگت آکو، ننے آن، ننا فیملی آن انت اس کہ تعاون مریک، نن تینا تعاون ءِ براہوئی اکیڈمی تو ہمیشہ شامل کرون۔ اور اسہ وار ولدا ای نما کل سنگت آتا شکریہ ءِ ادا کیوہ کہ نم بسرے، تینا قیمتی ٹائم ءِ تسرے، نما کل انا بھاز مہربانی، شکریہ۔ محترم آ ایلم دا پنڈال ٹی موجود کنا ایلم، السلام علیکم۔ اینو نن صلاح الدین صاحب نا یاد اٹی داڑے مچ ان۔ ای تو صرف اسہ شعر اس اسر پاوہ کہ رخصت اف اوار ان سنگت، رند اٹ نا تیار ان سنگت۔ صلاح الدین صاحب او چراغ لگفیسس ادب نا، براہوئی زبان کے خدمت کننگ نا کہ او جذبہ اونا است اٹی اسکہ۔ ننے خوشی ءِ کہ او چراغ اینو سوسن براہوئی نا دوٹی ءِ۔ او چراغ اسہ ہندنو معتبر اسے نا دوٹی ءِ کہ صلاح الدین نا دا جذبہ وخت اس ہم رائگاں ہنپک۔ دا جذبہ، دا محنت انشاءاللہ اسہ درخت اس کہ خلکونے صلاح الدین، اسہ پھل اس کہ دسینے، اینو او برم کرینے اور انشاءاللہ نن دانا میوہ ءِ کنون۔ براہوئی زبان پاریرہ ختم مروکا زبان آتیٹی، ولے نن پانہ کہ اودے صلاح الدین کونو فرزند رسینگانے۔ صلاح الدین کونا فرزند آک کہ براہوئی کہ کاریم کریر، پین اگر انت متو، کم از کم او ہنداخہ کتاب چھاپ کریر کہ داسہ نی براہوئی مجبور اس ختم کروکا زبان آتا لسٹ ان کشسا اور ترقی کروکا انشاءاللہ زبان آتیٹی بریک براہوئی۔ صلاح الدین مینگل تینا حق ءِ ادا کرے، تینا زبان کے، تینا قوم کے۔ داسہ ننا دا کل انا فرض ءِ۔ چونکہ دا ہیت ءِ پاریٹ کہ رخصت اف اوارن سنگت، نن اودے رخصت کتنن۔ ہندا وجہ غان اینو نن اونا ودی دے انا انت اٹی داڑے موجود ان۔ نن اودے وخت اس رخصت کپنہ۔ نن ہمیشہ اونا ودی دے انا انت اٹی انشاءاللہ دا ہال اٹی تولوک مرون اور ایوارڈ تقسیم کرون یا پین محفل کرون، پین او طریقہ غاتے ٹی اونا اودے تین تون اواری نا نن یات دلائفون کہ او ننے آن ہنتنے، او نن تون اوار ءِ۔ تو ای نما زیادہ وخت ہلپرہ کنا ایلم کہ انتئے کہ نم ہم ختم مننگ نا پروگرام نا انتظار ٹی ارے، نما بھاز بھاز منت وار۔ ڈاکٹر ایم صلاح الدین مینگل ایوارڈ نا سلسلہ it the اولیکو پروگرام ءِ۔ اور دا پروگرام نا مننگ ہرگز اسہ رسمی ءُ گڑاس افک، بلکہ طویل خدمت آتا اسہ چنکو اعتراف اسے اور اسہ ہندنو بسم اللہ سے، ہندنو آغاز اسے کہ ہرا دا یقین ءِ ترفے کہ ننا اخس کہ رائٹر اریر، محقق اریر، او نثر یا نظم اٹی ہراڑے کہ براہوئی زبان، براہوئی ادب ءِ مونا دننگ اور تحقیق کرسا پوسکنو پہلو مونا ہتنگ کہ ہرا خدمت آتے ادا کرینو، کرسا بسنو یا دائسکان کیرہ، براہوئی اکیڈمی اوفتے کبھی بھی گیرام کپک اور براہوئی اکیڈمی اوفتے تینا اسہ بھاز قیمتی و اثاثہ سمجھک، ہرانا ثبوت اینو نا دا مچی ارے۔ ارٹمیکو ہیت دادے کہ ہرا ٹائما کہ نمے کل ءِ خبر مرو کہ یونیسکو اسہ رپورٹ اس شائع کرے کہ براہوئی زبان، براہوئی دوی دا ختم مننگ ءِ۔ براہوئی اکیڈمی اور خاص کر ہرا کہ ننا براہوئی شاعر آک اسرکہ، ادیب آک اسرکہ، محقق آک اسرکہ، زبان دوست آک اسرکہ، نہ بیرہ براہوئی بلکہ غیر براہوئی کہ ہرافک براہوئی آن علاوہ ایلو زبان کریرہ، لکھارہ، لیکن چونکہ زبان ہرا کہ تہذیبی اثاثہ غاتے ٹی کل آن بھلا زبان مریک، انسانی میراث نا کل آن بھلا مڈی مریک، دانا ہننگ یا کمزور مننگ نا دکھ بیرہ ہمو بندغ آتا اف، بلکہ مچا انسانیت نا ءِ کہ ہرا تہذیب نا قدر ءِ چارہ۔ نا منت وار کہ او دا گڑا ءِ محسوس کرے کہ براہوئی اکیڈمی ءِ ہمو پیٹرن آ دے ہرا کہ ڈاکٹر صلاح الدین مینگل صاحب نا سوچ ئس، اونا ویژن ئس، اور ہرا ترتیب اٹ کہ دا پروگرام آک مننگ اٹی ءُ، اور خاص کر اوٹی ہرا کہ میرٹ نا خیال تخنگانے اور تینا علاقہ غاتا ہرا کہ شاخ ءُ اکیڈمی نا اوفتے فعال کننگانے، تو اینو نا دا مچی دا ہیت ئنا گواہ ءِ کہ مر خڑک ئنا تمام تقریباً باسک آک، کل باسک آک تو مفرو، لیکن ولدا ہم اکثریت داڑے تولوک ءِ۔ دانا اسہ فائدہ اس تو دا مریک کہ نن قلات، سوراب یا خضدار یا ایلو علاقہ غاتیا ہننگ بننگ مفک، اوفتا اسٹ نا ارٹ نا داڑے بننگ وخت اس مرے مف، لیکن دا مچی تا توسط اٹ نن کل اسہ ایلو ءِ خننہ۔ اور نے خبر ءِ کہ اگر خننگ، تبادلہ خیال کننگ، ہیت و گپ کننگ، دا ہم براہوئی زبان نا اور براہوئی ادب نا خدمت آتیان اسٹ ءِ۔ اور انشاءاللہ امید کیوہ کہ دا پروگرام آک ہندن برجا سلور اور نن اوڑتون ہر وخت ہم کوپہ ان۔ انشاءاللہ ہراڑے کہ او توار اس کے نن اوڑتون گام پہ گام انشاءاللہ مونی کانہ۔ انتئے کہ وخت بھاز مسنے اور بھاز انگا سنگت آک ہیت ہم کیرہ، نما بھاز بھاز منت وار۔ اینو براہوئی اکیڈمی ثابت کرینے کہ دا اکیڈمی اسہ تینا ذمہ داری ءِ پورا کرسا ہنانے۔ ایم صلاح الدین مینگل صاحب اونا شخصیت اسہ کھلی کتاب اسکہ، او اسہ بھاز کلیئر ویژن تخاکہ۔ کنا خیال ءِ کہ the regard بھاز ضروری اسکہ، ہندا خاطران کہ ادیب و رائٹر تینا لوز آتیٹی زندہ مریرہ و دادے زندہ تخنگ کہ ضروری ءِ کہ ہر اکیڈمی تینا کردار ءِ ادا کے۔ تو دا اسہ روایت اسے، دا اسہ بھاز جوان ءُ روایت اسے، دادے جاری و ساری مننگ نا بھاز ضرورت ءِ۔ تو نن دادے بھاز اپریشیٹ کینہ۔ اینو اللہ نا مہربانی ٹی نن تینا ادب زار جہاں بلوچستان نا تنظیم ہم جوڑ کرینن، اونا اینو حلف برداری اسکہ، ای اونا پریزیڈنٹ it, بانی اٹ۔ تو the plate form T دا ای اعلان کیوہ کہ نن کل ہراکہ تنظیم آکو، ادبی تنظیم آکو، بلوچی اکیڈمی ءِ، براہوئی اکیڈمی ءِ، پشتو اکیڈمی ءِ، نن کل اوار ان، اسہ جاگہ ٹی ان۔ نن انشاءاللہ کل اوار کاریم کینہ، ہندا خاطران کہ بلوچستان نا زبان و ادب نا خدمت ننا کل نا فرض ءِ۔ دا فرض ءِ نن تینا ایمان ٹی انشاءاللہ تعالیٰ ادا کینہ۔ بھاز منت وار۔ سب سے پہلے میں سوسن براہوئی صاحب کا اور عبدالمراد صاحب کا اور کریم بیدار صاحب کے اور خواتین کی اجازت سے کچھ بات کرنا چاہتا ہوں۔ اور یہ جو آپ لوگوں نے پروگرام رکھا تھا ایوارڈز کا، اس کا تو ایک وجہ سے میں مطلب اس کو داد دے دیتا ہوں کہ سوسن براہوئی صاحب نے بہت بڑا کام کیا ہے ان کے ساتھیوں کی بدولت، ان کے ساتھیوں کے تعاون سے، کیونکہ ہمارے رائٹرز لوگ تو ہم لوگوں کو معلوم ہے، خواہ پشتو کے ہو یا اردو کے ہو، یا اردو کے پھر بھی اچھے ہیں، براہوئی کو یا بلوچی کو بہت خستہ حال ہوتے ہیں اور کمزور ہوتے ہیں۔ آپ یقین کر لیں، ہم لوگ جب ابھی پشتو اکیڈمی کی کچھ کتابیں ہم لوگ چھاپ کر رہے تھے، تو کتابوں کی مد میں جو ہم لوگ معاوضہ دیتے ہیں رائٹرز کو، آپ یقین کر لیں، قسم سے مجھے ایک پشتو کا ایک رائٹر تھا، جب میں نے اس کو چیک بھیج دیا معاوضے کا، تو اس نے کہا، "یار، یہ بہت اچھا ہو گیا، میں بہت بیمار تھا اور میرے ساتھ پیسے نہیں تھے، میں ڈاکٹر نہیں جا سکتا تھا، ابھی میں جاؤں گا ان پیسوں پہ۔" تو یہ کتابوں کے بارے میں معاوضہ دیتے ہیں یا اور ایک دوسرے کے ساتھ تعاون کرتے ہیں رائٹرز کے ساتھ، یہ بہت اچھی روایت ہے۔ اس کے ساتھ تعاون کرنا چاہیے، جیسے آپ لوگوں نے کیا ہوا ہے براہوئی اکیڈمی کے توسط سے۔ انشاءاللہ ہم بھی کوشش کر لیں گے، اگر اس شکل میں نہ ہو، کسی دوسری شکل میں اگر ہم لوگ کر سکتے تھے پشتو اکیڈمی کے پلیٹ فارم سے، انشاءاللہ ہم بھی اس طرح اپنے رائٹرز کے ساتھ تعاون کریں گے اور اس کے حوصلہ افزائی کے لیے تعریفی اسناد دیتے ہیں اور ایوارڈز دیتے ہیں اور آپ لوگوں کو داد دیتے ہیں۔ اور آئندہ کے لیے اگر ہمارے اور بھی ہم لوگوں کی طرف، آپ لوگوں کی طرف سے ہمارے کوئی ضرورت ہو، ہم ہمیشہ آپ کی خدمت کے لیے تیار ہیں اور آپ لوگوں سے بھی یہی توقع رکھتے ہیں۔ بڑی مہربانی۔ چونکہ اینو نا دا پروگرام مٹی کنے چار ہیت کننگ نا نم عزت بخشارے، داڑکہ براہوئی اکیڈمی نا ای بھاز منت وار it. انتئے صلاح الدین مینگل صاحب مختلف ادوار ٹی مختلف موقع غاتیا چونکہ کنا استاد مسنے اور کنا تربیت ءِ او کرینے، اینو ای ہرا ہرا عہدہ غاتیا کہ سر مسنٹ، ای دا پنڈال ٹی برملا اظہار کیوہ کہ او جدوجہد، او کنا مہربان انگا استاد محترم جناب صلاح الدین مینگل صاحب نا وجہ غانے۔ صلاح الدین مینگل صاحب صرف اور صرف ادبی ءُ بندغ اس الو، بلکہ اودے اللہ پاک بھاز صلاحیت تسس۔ او ہر علم دوست انگا بندغ، ہر ادیب تو، ہر زبان تو لگاؤ اس، اونا محنت اسکہ۔ اول تو سوسن صاحب نا منت واری کہ اوتا ٹیلیفون بتوکہ تو دا تقریب آن ای محروم مسٹہ۔ بھازا سنگت آک نن تو ہرا ادبی سوسائٹی نا اوفتا پروگرام ہندا ئس کہ ہرافتا 4 بجہ غا دعوت نامہ نا سما تما تو تڑا وڑا اسنے، لیکن اسہ گڑاسے نا خوشی دا مریک کہ براہوئی اکیڈمی نا ہرا پلہ غاتا شیف آ نن ہر وخت تینے محسوس کرینن، چاہے پروگرام اس مسنے یا ٹی وی نا پروگرام اس مسنے، ریڈیو نا، او دے ٹک نا ہراکہ ننا براہوئی ادبی سوسائٹی کتاب آتے چھاپک تو براہوئی زبان نا بھلا ایلم نا کردار براہوئی اکیڈمی نا مسنے۔ براہوئی زبان ٹی خدمت کننگ نا بابت اٹ اولیت براہوئی اکیڈمی نا مسنے۔ انتئے کہ براہوئی زبان، براہوئی ادب، براہوئی ادب نا ردوم او ننا زمواری ءِ۔ سنگتی دوستی تنظیمی سطح غا نہ، تخلیقی سطح غا، تحقیق نا سطح غا بروئی ءِ اور تینا کاریم تے قبائلی، نیم قبائلی اور سیاسی وڑ اٹ ہروئی اف۔ ادب ادب کن اور زبان نا شون اکن ءِ۔ تو دا رویہ، دا کاریمک، دا ہیت آک کہ داسہ مونا بننگ ٹی ءُ، تو نن نم تون ہر لحاظ اٹ ہم اوار ان اور کوشش کینہ کہ ہراڑے ننے نم توار کریرے، انشاءاللہ کس اس مر ئنا اس دوارہ بروئے، مالو نن نم تو مرونک۔ زبان، ادب اور دانا مہر کہ ارے ننا مقصد تو نظریہ ءِ۔ منت وار۔ اینو نا دا کچاری ڈاکٹر ایم صلاح الدین مینگل صاحب نا شان و شرف اٹی اڈ تننگانے۔ ڈاکٹر صلاح الدین مینگل صاحب ہمو پنی آ شخصیت ءِ کہ اونا تعریف کن شاید کنکونو ادب نا اسہ طالب علم اسے تو ہمو الفاظ آک مفس کہ ای ہمو الفاظ آتیٹی ڈاکٹر صاحب نا دا زبان کن، دا راج اکن، دا قوم اکن، دا وطن کن مہر آتا، خذمت آتا درشانی کننگ چاہو۔ براہوئی زبان نا خوش قسمتی ءِ، وخت اس کہ مولانا محمد فاضل درخانی نا پن اٹ عالم دین آتا اسہ تپہ اس بش مریک، براہوئی زبان ءِ زندہ تخک۔ کنا خیال ءِ کہ اینو براہوئی زبان نا طاقت اٹی، براہوئی زبان ہرا بندغ آتا کہ شان و شرف نا، عزت نا ذریعہ جوڑ مسنے، ہمو کل بندغ آتے the credit کائک ڈاکٹر صلاح الدین مینگل ءِ کہ اوفک براہوئی زبان ءِ ہمو کل کمتری تیان کشار، ہمو کہ دنا ڈاکٹر تاج رئیسانی صاحب نا اسہ شاعری سے کہ پائک کہ خدایا زراب آتا وئی ءِ نی ودف، بریر پین پرک براہوئی کرسا، یا بابو نور محمد پروانہ پارے کہ براہوئی زبان ہم زبان اس ارے، گڑا نن کن انتئے شغان اس مرے۔ کنا خیال ءِ ڈاکٹر صلاح الدین مینگل ہمو شخصیت اسکہ کہ او دا صدی ٹی، the region T بھلا بھلا طاقت آتے تینا علمی، تخلیقی، قبائلی، سیاسی، سماجی صلاحیت آتے ٹی نشان تس کہ واقعی براہوئی زبان ہم زبان اس ارے، گڑا نن کن انتئے شغان اس مرے۔ لکھ منت وار نما کل انا کہ بسورے اینو دا پروگرام ءِ۔ بھاز منت۔ میں نے سوچا تھا، اور یہ مقالہ، یہ اخبار جو آپ کے ہاتھوں میں ہے، تقسیم کی گئی، اس میں شامل ہے، اس کا اختصار میں آپ کے سامنے پیش کر رہا ہوں۔ ڈاکٹر ایم صلاح الدین مینگل ایک ایسی عظیم شخصیت کے مالک تھے جو بیک وقت ادیب، دانشور، قانوندان، خدائی خدمتگار، سیاسی، سماجی، قبائلی رہنما کے ساتھ ساتھ بے شمار خوبیوں کا مجموعہ تھی۔ ڈاکٹر ایم صلاح الدین مینگل ایک منجھے ہوئے ادیب تھے۔ براہوئی، اردو اور انگریزی زبانوں میں لکھتے تھے۔ تینوں زبانوں میں مختلف موضوعات پر ان کی دو درجن سے زائد کتابیں منظر عام پر آ چکی ہیں، جن میں فوک ادب، جدید ادب، سیرت، سوانحیات، شخصیات، تحقیق، سفرنامے، ترجمے اور دیگر اصناف شامل ہیں۔ ڈاکٹر ایم صلاح الدین مینگل ایک اچھے صحافی بھی تھے۔ روزنامہ زمانہ کوئٹہ، انگریزی اخبار ڈیلی بلوچستان ٹائمز کوئٹہ میں فری لانس جرنلسٹ کی حیثیت سے اپنی صحافتی خدمات سر انجام دیں۔ روزنامہ مشرق کوئٹہ میں ہفتہ وار ادبی مضامین لکھتے رہے، جن کو بعد میں یاد رفتگان کے نام سے کتابی صورت میں شائع کی۔ ڈاکٹر صلاح الدین مینگل ایک انتہائی مقتدر علمی ادبی شخصیت تھے، جو نہ صرف براہوئی زبان و ادب کے افق میں جلوہ گر تھے، بلکہ ملکی سطح پہ اور بعض اوقات بین الاقوامی سطح پہ اس خطے کی اور اس زبان کی نمائندگی کرتے ہوئے ہر دور میں اپنی علمی بصیرت اور علمی جواہر ریزوں سے مشتاقان علم و ادب کو مستفید کرتے رہے ہیں۔ میری بہت دیرینہ شناسائی تھی۔ ظاہر ہے، شاہین بارانزئی صاحب نے جو آرٹیکل لکھا ہے، اس میں ان کی زندگی کے تمام نشیب و فراز، ان کی تعلیمی زندگی، ان کے سروسز، ان کے خدمات کا ایک اجمالی جائزہ پیش تو کیا ہے، مگر بحیثیت انسان، بحیثیت علم و ادب کا ایک وہ مقتدر شخصیت جن پہ اس خطے کو ناز کرنا چاہیے، وہ صلاح الدین مینگل تھے۔ وہ اپنی زبان سے، اپنے کلچر سے عشق کرتے تھے، اور عاشق کے لیے اس کا ہر پہلو خوبصورت ہوتا ہے۔ بڑے قریب سے مجھے دیکھنے کا موقع ملا ان کو، بہت سارے دوستوں نے باتیں کی، شاہین صاحب نے اخبار بھی بانٹی ہے، اس میں ڈیٹیل سے ساری تفصیلات لکھی ہیں، میں اس میں تو نہیں جاؤں گا۔ لیکن وہ ایک ایسا شخص تھا کہ آج دوسری بار وہ میں شعر دہراؤں۔ قابل قدر آ مہمان، اینو نن داڑے ہرا ہستی نا زند ئنا جتا جتا بشخ آتیا ہیت کننگ و بننگ کن مچ ارین، او جسمانی وڑ اٹ تو نن تون ساڑی اف، ولے داڑے مختلف شعبہ نا بندغ آتا مچی دا گواہی و ثبوت نا پاشی ءِ کیک کہ او فکری وڑ اٹ ضرور نن تون ساڑی ءِ، ہرادے نن ڈاکٹر محمد صلاح الدین مینگل نا پن اٹ چانہ۔ تولوکا مہمانک پارہ کہ تاریخ کس ءِ معاف کپک، اودے ہر گڑا یات سلک۔ اسہ وخت اس ئس کہ براہوئی زبان کن عجب عجب و مفروضہ پاننگاکہ، دن کہ براہوئی بے کتاب ءِ یا براہوئی ءِ تو گرامر if. گڑاس تو دا پاننگ، دا زبان نا پروپیگنڈہ ءِ کرسا پاریرہ کہ براہوئی زبان ءِ تو ایلو زبان والاک ہیل کننگ کپسہ۔ انتئے کہ دا ہندنو زبان اسے، دنکہ خالی و ڈبہ سے ٹی گڑاس خل شاغس، سرفس، اوفتیان ہرا توار پیشن مریک، بالکل دا زبان نا مثال ہمو ڈبہ غان خل تا پیشن مروکا توار آنبار ءِ۔ ولے دا رجحان ءِ توننگ کن ڈاکٹر محمد صلاح الدین مینگل بش مس، پارے، نہ، دا بے وارث و زبان اس اف، دا بے ضمیر آتا ہیت آکو، ہرا نسل آتا سودا ءِ خلنگ ءُ۔